بادشاهه جو هڪ تمام بگڙيل شهزادو پٽ هو، جيڪو بادشاهه جي بادشاهي ۾ تمام ماڻهن کي تنگ ڪندو هو، پريشان ڪندو هو. ماڻهو اتان جا اچي ان شهزادي منجهان بيزار ٿيا، پريشان ٿيا. هاڻي ماڻهو ويچارا به ڊپ ۾ هجن، پريشان هجن ته هاڻي بادشاهه کي به ڪيئن چئجي. ۽ بادشاهه جو پٽ شهزادو ايندو هو، انهن کي ايندي ويندي اچي پريشان ڪندو هو، تنگ ڪندو هو. ماڻهو اتان جا ويچارا اچي بيزار ٿيا. ۽ هڪ ڏينهن پاڻ ۾ گڏجي انهن ماڻهن صلاح ڪئي ته هلي بادشاهه کي چئون، پنهنجي پٽ شهزادي کي سمجهائي، هن ته اسان کي پريشان ۽ تنگ ڪري ڇڏيو آهي. ته ماڻهو ويچارا سڀ گڏجي بادشاهه وٽ ويا ۽ بادشاهه کي چوڻ لڳا ته بادشاهه سلامت معذرت، اسان کي توهان جو پٽ شهزادو جيڪو آهي سو ايندي ويندي پريشان ۽ تنگ ڪري ٿو، ان کي ڪجهه سمجهايو. ته بادشاهه هتي ان شهزادي کي گهرايو ۽ شهزادي کي چوڻ لڳو ته تون هنن غريب ماڻهن کي پريشان ۽ تنگ ڪرين ٿو ڇا؟ ته هتي شهزادو چوڻ لڳو ته آئون ته ڪنهن کي به تنگ ۽ پريشان نه ٿو ڪريان. شهزادي ڪوڙ هنيو. ته هتي ماڻهو چوڻ لڳا ته بادشاهه سلامت اسين سڀ آيا آهيون ڇا اسين سڀ ڪوڙ هڻون ٿا؟ ته هتي بادشاهه چيو شهزادي کي ته تو مشڪري هنن جي ڪئي آهي تو هنن کي پريشان ڪيو آهي تو هنن کي تنگ ڪيو آهي. اڄ کان ٻيهر جيڪر هنن کي پريشان ۽ تنگ ڪيو ته آئون توکي منهنجي محل ۽ منهنجي ملڪيت ۽ منهنجي بادشاهي مان توکي ڪڍي ڇڏندس، توکي ڏيهه نيڪالي ڏئي ڇڏندس جي اگر تو هن غريبن کي تنگ ڪيو آهي. ته اهي ماڻهو ويچارا واپسي پنهنجي گهرن ڏانهن موٽي ويا هليا هليا ويا ته شهزادو چوڻ لڳو ته هن ماڻهن کي آئون ڇڏيندس ڪونه، هنن ماڻهن کي بخش ڪونه ڪندس، منهنجي اچي گلا ڪئي اٿن منهنجي پيء وٽ، هنن کي آئون ڇڏيندس ڪونه. ته ڪافي ڏينهن شهزادو گهمڻ ڦرڻ نه ويو ۽ هڪ ڏينهن چوڻ لڳو ته ڪافي ٽيم ٿي ويو آهي شڪار تي به ڪونه ويو آهيان اڄ وڃي ڪو شڪار ڪريان ته شهزادو آيو گز ڪمان کڻي گهوڙي تي چڙهي هڪڙي جهنگ ۾ جهنگ تمام گهاٽو هجي اتي جانور زناور جام هجن اچي اتي شڪار ڪرڻ لڳو. ته اتي اهو شهزادو ان جهنگ ۾ ڏسي هڪ تمام خوبصورت هرڻ چرندو پيو هو گاهه وغيره ته شهزادو چوڻ لڳو ته اڄ هن هرڻ جو شڪار ڪريان ٿو ته گز ڪمان کڻي تير جي هنيو ان هرڻ کي ته اهو تير وڃي هرڻ کي لڳو پر اتفاق سان اهو هرڻ ڪو فقير هو فقير اهو هرڻ ٿيو ويٺو هو ته جيئن تير ان هرڻ کي لڳو ته اهو هرڻ منجهان فقير ٿي ويو ڪي انسان ٿي ويو فقير ٿي ويو ته اچي ان شهزادي کي بد دعائون ۽ پٽون ڏيڻ لڳو ته تو ڇا ڪيو، ظلم ڪيو، مون کي تو ماري ڇڏيو. ته اتي شهزادو به حيران ٿي ويو ۽ چوڻ لڳو ته هن هرڻ منجهان هي فقير ڪيئن ٿي ويو؟ ۽ آيو ان فقير وٽ ۽ فقير ته چوڻ لڳو ته نڀاڳا تو مون کي ماري ڇڏيو، تو مون سان سٺو ڪونه ڪيو، مون کي تير هنيو. ته اتي شهزادو چوڻ لڳو ته بابا سائين مون کي معاف ڪر، مون کي خبر نه هئي ته تون هئين، پر هاڻي تون به هرڻ جي روپ ۾ هئين، مون کي خبر نه هئي ته ڪو تون فقير آهين، مون ته تير هنيو، پنهنجي حساب سان شڪار ڪرڻ آيو ته مون هرڻ کي تير هنيو پر مٿان ئي توهان نڪتو. فقير چوڻ لڳو ته ڀلا هن جانورن هن زناورن به تنهنجو ڪهڙو ڏوهه ڪيو آهي تو بي گناهه هنن کي جيڪو آهي سو مارين ٿو ڇا هنن کي تڪليف ڪونه ٿي ٿئي ته شهزادو چوڻ لڳو ته بلڪل تنهنجي ڳالهه صحيح آهي پر هاڻي مون کان غلطي ٿي وئي تير لڳي ويو توهان کي. ته اتي هو فقير کي بد دعا ڏيڻ لڳو ته اڄ کان ٻيهر شهزادا تون هڪ ڀولڙو ٿي ويندين، منهنجي اها توکي بد دعا آهي. ته اتي شهزادو پريشان ٿي ويو ۽ شهزادو ملت ميڻ ڪرڻ لڳو ان فقير کي ته تون مون کي بد دعا نه ڏي، آئون جي ڀولڙو ٿي ويس ته پوء انسان ڪيئن ٿيندس. اچي منت ميڙ ڪرڻ لڳو ان کي ته اتي فقير کي به رحم اچي ويو، فقير چيو آئون ته هونئن مرڻ وارو آهيان، مون توکي بد دعا ڏئي ڇڏي آهي پر واپسي ڪونه ٿيندي، پر بذريعه هڪڙو شرط آهي، جيڪر ڪا شهزادي توسان شادي ڪري ته تون واپسي وري اصولي پنهنجي روپ ۾ اچي ويندين، انسان ٿي ويندين، شهزادو واپسي ٿي ويندين، باقي منهنجي بد دعا ائين واپسي ڪونه ٿيندي، منهنجي بد دعا توکي لڳي وئي سا لڳي وئي، هاڻي ڪا شهزادي توسان شادي ڪندي پوء تون ڀولڙي منجهان انسان ٿيندين. هاڻي فقير ته ويچارو مري ويو انهي مهل، ڪجهه ٽائيم کان پوء اهو شهزادو به ڀولڙو ٿي ويو ۽ چوڻ لڳو ته اڙي آئون ته ڀولڙو ٿي ويس هاڻي ته آئون پريشان ٿي ويس ليو ڇا ڪريان. هاڻي ڪا شهزادي مون سان شادي ڪري، پر هاڻي مون سان شادي ڇا ڪندي؟ آئون ته ڀولڙو آهيان، ڀولڙي سان ڪير شادي ڪندو؟ ته هاڻي اهو شهزادو ڀولڙو چوڻ لڳو ته وڃان ٿو پنهنجي محل. هاڻي هجي ڀولڙو، ڀولڙي کي اندر محل ۾ ڪير ڇڏي؟ ڀولڙو چوڻ لڳو ان سپاهين کي ته آئون شهزادو آهيان، ڀولڙو ٿي ويو آهيان ته اتي سپاهي مڃن نه. ماڳهين ٻه ٽي ڏنڊا هنيون ان ڀولڙي کي ته ڀولڙي کي جام ڪٽيو ته ڀولڙو وري اتان واپسي ڀڄڻ لڳو. آيو ۽ سوچندو رهيو ۽ چوڻ لڳو ته ڀڻيا وڃ ظلم ۽ هاڻي ته آئون مري ويس ليو، ڀولڙو ٿي ويس ليو. ڏاڍا مون کي موچڙا به مليا آهن، پادر به مليا آهن. هاڻي مون سان شادي ڪير ڪندو؟ جڏهن مون کي منهنجي محل ۾ به ڪير ڍرڻ ڪونه ٿو ڏئي ته مون سان ڪا شهزادي شادي ڪيئن ڪندي؟ هاڻي اچي پيو اچي پيو. هاڻي ڀولڙي کي بک به تمام جام لڳي پئي هجي. هڪڙو همراهه ته ڏسي ته هڪڙو همراهه ڪم ڪار ۾ لڳو پيو هجي ۽ هن جي ماني پئي هجي ته چوڻ لڳو ته وڃي اها ماني کايان. آيو ان ماني جي ويجهو ته اهو همراهه ان کي ڏسي ويو ته همراهه چوڻ لڳو ته آئون سڄو ڏينهن محنت ۽ مزوري ۽ ڪم ڪار ڪريان ٿو ۽ منهنجي ماني تون کائيندين. کڻي لٺ ۽ لڳو ان ڀولڙي جي پويان اچي ڀولڙي کي ٻه ٽي وائين. ڀولڙي کي تمام جام ڪٽين ته ڀولڙو ڀڄندو ڀڄندو هڪڙي وڻ جي چوٽي تي چڙهي ويهي رهيو. ته هتي اهو ڀولڙو شهزادو چوڻ لڳو ته جانورن کي تمام ڏاڍو ڏک آهي جو هن فقير صحيح چيو پئي ته تون جانور ٿي ته توکي خبر پوي ته آئون ته بيگناهه ان ويچاري جانورن جو شڪار ڪندو هوس هاڻي مون کي خبر پئي آهي ته جانور ٿي جانورن جي زندگي رهڻ ڏاڍو ڏکيو آهي. ڏاڍو ماڻهو ڪٽين ٿا، مارين ٿا. فقير به بيشڪ سچو آهي. ته هتي اهو ڀولڙو چوندو پيو ان وڻ تي ويٺو ته ڏسيس هڪڙي تمام حسين خوبصورت شهزادي وڃي پئي ماني ۽ طرح طرح جا طعام کڻيو ۽ وڃي پئي ته هتي اهو ڀولڙو شهزادو چوڻ لڳو ته ڪاش آئون شهزادو هجان ها ۽ ان شهزادي سان شادي ڪريان ها شهزادي تمام خوبصورت ۽ حسين هجي ته ڀولڙو چوڻ لڳو ته ڏسان اها شهزادي طرح طرح جا طعام ۽ مانيون ۽ کڻيو ڪيڏانهن پئي وڃي. ته ڀولڙو ان شهزادي جي پويان لڪي لڪي آيو پئي ته شهزادي وئي هڪڙو تمام پراڻو کنڊر هجي جهنگ ۾ اتي اهو اڳيان ماني رکي ۽ ان کنڊر جي ۽ پاڻ وري واپسي وئي هلي ته هتي اهو ڀولڙو چوڻ لڳو ته هي طرح طرح جا طعام ۽ کاڌا ڇڏي وئي آهي شايد جانور لا ڇڏي وئي آهي ته جانور اچي کائن آئون اڳي ئي بک مران پيو ڇو نه وڃي اهو کاڌو کايان ته ڀولڙو آيو اهو سڀ طرح طرح جا طعام ۽ کاڌو جيڪو شهزادي رکي وئي سو اهو ڀولڙو سڀ کائي ويو هليو. اهو طرح طرح جا طعام ۽ کاڌا کائي ۽ هڪڙي وڻ جي چوٽي تي چڙهي ويهي رهيو. اتي. ٿوري دير کان پوء اهو کاڌو ڏائڻ جي لاء رکيل هو ته ڏائڻ ٻاهر آئي ته ڏسي ته کاڌو هجي نه ۽ کلڻ لڳي ۽ چوڻ لڳي ته اڄ کاڌو آهي ڪونه ته ڏائڻ چوڻ لڳي ته منهنجي ان شهزادي سان شرط هئي جي ڊيلي مون کي کاڌو نه ڏيندين ته توکي آئون کائي ويندس توکي ماري ڇڏيندس خالي پليٽ پئي آهي اڄ هن ۾ کاڌو آهي ڪونه اڄ شهزادي کي آئون کائيندس. ته ڀولڙو اهو منظر ڏسي ويو ان جون ڳالهيون ٻڌي ويو ته اڙي مون ته بڻيا ظلم ڪري ڇڏيو مون ته هن ڏائڻ جو کاڌو کائي ڇڏيو ته هاڻي اها ڏائڻ ويندي ان شهزادي کي کائي ڇڏيندي. ته ڀولڙو اڃا اهو سوچيندو ئي مس پيو ته ڏائڻ يڪدم ۾ غائب ٿي وئي ان شهزادي کي جهلي ۽ کڻي آئي انهي کنڊر ۾. ته ڀولڙي به ڏٺو ته اڙي مار بڻيا هي ڏائڻ هن شهزادي کي به کڻي آئي آهي. ته شهزادي کي ڏائڻ کڻي اندر پنهنجي کنڊر ۾ ويلي جتي ان ڏائڻ جو گهر هو. ته ڀولڙو به چوڻ لڳو ته وڃان ان جي پويان ۽ ان شهزادي کي وڃي ڇڏايان. ته اتي شهزادي کي ڏائڻ چوڻ لڳي ته منهنجو کاڌو تون اڄ کڻي نه آئين، خالي پليٽ کڻي آئين، توکي اڄ آئون نه ڇڏيندس، توکي آئون کائيندس. ته اها شهزادي چوڻ لڳي ته آئون ته کاڌو کڻي آئي هيس ۽ رکي وئي هيس، خبر ناهي ڪير کائي ويو. ته ڏائڻ چوڻ لڳي ته توکي آئون ڪونه ڇڏيندس. ته پويان ڀولڙو آيو پئي، ڀولڙو اهو سڄيون ڳالهيون هن جون ٻڌي ورتيون. ڀولڙي هڪڙو ڪايو هڪڙي لٺ کنئي، هنئي ان ڏائڻ جي مٿي ۾ ته ڏائڻ بيهوش ٿي ڪري پئي ۽ ان ڀولڙو ان شهزادي کي وٺندي ۽ ٻاهر نڪتو ته ٻاهر نڪري ته گس بند هجي ان کنڊر جو هاڻي نڪري ڪيئن؟ هاڻي گس به ان کنڊر جو بند هجي ته ڀولڙو چوڻ لڳو ته هي گس به بند پيو آهي ته شهزادي به چوڻ لڳي ته گس بند آهي هاڻي ڪيئن نڪرون ۽ چوڻ لڳا ته ڏائڻ ڪجهه ٽيم جي لاء بيهوش آهي جيڪر اٿي وئي ته پاڻ کي ماري ڇڏيندي. ته هتي هتي ڳولڻ لڳا ته ڪا شيء اهڙي هجي يا ڪٿان ڪا جڳهه هجي ڪا گهٽي هجي ته اسين نڪري وڃون. ته ان کنڊر ۾ اچي ڳولڻ لڳا گس کي ته ڏسن ته هڪ ڏائڻ جو بوتو ٺهيو پيو هجي ته هتي چوڻ لڳا ته هي بوتو ڏائڻ جو آهي ٿي سگهي ٿو هن جو ڏائڻ جو هن ۾ ساهه هجي هن بوتي ۾ پاڻ هن کي ڊاهينداسين ته ڏائڻ مري به وڃي ته ايتري ٽائيم ۾ هو ڏائڻ جيڪا بيهوش هئي سا اچي وئي. اوهان کي آئون ڪونه ڇڏيندس اوهان کي آئون ماري ڇڏيندس. ته اهو ڀولڙو ۽ اها شهزادي ان ڀوتي جي اڳيان بيٺل هئا ته شهزادي جيئن پنهنجي طاقتن سان ان کي جادو هنيو ته هو پري هٽي ويا اهو جادو وڃي انهي ڀوتي کي لڳو جيڪو ڏائڻ جو هو ۽ اهو ڀوتو ذرا ذرا مٽي جو هو اهو ٿي ويو هليو ته اتي اها ڏائڻ به ختم ٿي وئي مري وئي ته اتي ان کنڊر جو گس به کلي ويو جڳهه به ٿي وئي ته اهو شهزادي ۽ ڀولڙو ٻاهر نڪتا ته اتي شهزادي ان ڀولڙي کي چوڻ لڳي ته تون تمام سٺو ڀولڙو آهين تو منهنجي مدد ڪئي تو مون کي هن ڏائڻ کان بچايو ڪافي ٽيم کان هي ڏائڻ مون کي پريشان ۽ تنگ ڪندي هئي ۽ تون جي اڄ نه هجين ها ته مون کي هي ڏائڻ ماري ڇڏي ها مون کي کائي وڃي ها. ته اتي ڀولڙو چوڻ لڳو ته مون سان به ڪجهه اهڙو ظلم ٿيو آهي ۽ ان شهزادي ڀولڙي سڄي حقيقت ڪري ان شهزادي کي ٻڌائي. ته اتي شهزادي چوڻ لڳي ته بيشڪ آئون توسان شادي ڪرڻ لاء تيار آهيان. ته اتي ڀولڙو شهزادو ان شهزادي کي چوڻ لڳو ته ڇا تون سچ ۾ مون سان شادي ڪندين؟ ته اتي اها شهزادي چوڻ لڳي ته توسان ظلم ئي اهڙو ٿيو پيو آهي آئون توسان شادي ڪرڻ جي لاء تيار آهيان ۽ تو منهنجي زندگي ۽ جان به ان ڏائڻ کان بچائي آهي ته منهنجو به فرض ٿئي ٿو ته آئون به توکي هن مصيبت ۽ پريشانيء مان ڪڍان ۽ تنهنجي زال ٿي وڃان. ته ڀولڙو تمام خوش ٿيڻ لڳو ته هنن شهزادي ۽ ڀولڙي ڪئي شادي. جيئن انهن جي شادي ٿي ته ڀولڙو پنهنجي اصلي روپ ۾ اچي ويو ۽ شهزادو ٿي ويو ته شهزادي چوڻ لڳي ته تون تمام خوبصورت ۽ حسين ۽ سٺو شهزادو آهين ته اتي شهزادو چوڻ لڳو ته مون کي به منهنجي ڏوهن ۽ گناهن جي سزا ملي وئي آئون ڪافي ظلم ڪندو هوس ۽ ڪافي ماڻهن کي تنگ ۽ پريشان به جام ڪندو هوس ۽ مون کي احساس به ٿي ويو هاڻي اڄ کان ٻيهر ڪنهن به جانورن جو آئون شڪار به نه ڪندس ته اهو شهزادو. اها شهزادي شادي ڪري ۽ ٻئي آيا پنهنجي پيء بادشاهه وٽ ۽ بادشاهه کي سڄي حقيقت ڪري پٽ ٻڌائي ته بادشاهه چوڻ لڳو ته اهو تمام سٺو ڪم آهي تو گناهن وارا ڪم ڇڏيا تو شڪار ڇڏيو تون ماڻهن کي پريشان ۽ تنگ نه ڪندين ان کان وڌيڪ منهنجي لاء ٻي ڪهڙي خوشي آهي. پوء اهو شهزادو به سڌري ويو. پوء شهزادو ۽ شهزادي پنهنجي سٺي نموني سان زندگي گذارڻ لڳا، پرامن خوشيء سان رهڻ لڳا ۽ بادشاهه به خوش هو ته منهنجو بگڙيل پٽ شهزادو به سڌري ويو. اميد آ ته هي ڪهاڻي توهان کي پسند آئي هوندي. وري ملنداسين ٻي ڪهاڻي سان گڏ منهنجي چينل کي سبسڪرائب وڊيو کي لائيڪ ضرور ڪندا جتي هجو آباد هجو الله حافظ سدائين گڏ.